کامان پچان پڄران لڇان ئي لوچان، تن ۾ تونس پرينء جي پيان نه ڍاپان، جي سمنڊ منهن ڪريان ته سرڪيا ئي نه ٿئي. ۽ ها سائين منهنجا اڄ تحرير آهي ته اسان کان پوء چپن جي ماٺ ماريندي جي عنوان سان جيڪا اها سڄڻن سان ونڊ ڪجي ٿي. اسان کان پوء جڏهن شام جي اداس پاڇن سان گڏ تنهنجي ڪمري ۾ خاموشي لهندي تڏهن شايد تون بي اختيار ڪنهن خالي ڪنڊ ڏانهن نهاريندين. اتي ڪجهه به نه هوندو پر تنهنجي دل کي لڳندو ته ڄڻ منهنجو آواز اڃا به ڀتين سان ٽڪرائجي رهيو آهي. اسان کان پوء تنهنجا چپ شايد کلڻ وساري ڇڏين، ماڻهو پڇندا ڇا ٿيو آهي توکي؟ تون فقط هلڪي مرڪ سان چوندين ڪجهه به نه ٿيو آهي. پر تنهنجي اها مرڪ تنهنجي اکين جي اداسي کي لڪائي ڪونه سگهندي. رات جڏهن ننڊ تنهنجي اکين کان رستو بدلائي ويندي تڏهن يادن جا قافلا تنهنجي دل جي در تي دستڪ ڏيندا رهندا. هر ياد، هر ڳالهه، هر واعدو تنهنجي سامهون بيهي رهندو. تون انهن کي وسارڻ جي ڪوشش ڪندين پر محبت ڪڏهن وسرندي ناهي. محبوب سائين محبت ته رڳو خاموش ٿي ويندي آهي، شايد ڪنهن ڏينهن تون منهنجا پراڻا پيغام پڙهندين، منهنجو آواز ٻڌندين يا منهنجي تصوير کي ڏسندين. تنهنجي اکين مان ڳوڙها وهي پوندا ۽ تنهنجا چپ ڪجهه چوڻ چاهيندا پر لفظ تنهنجو ساٿ نه ڏيندا. اسان کان پوء ڪو ٻيو تنهنجي زندگي ۾ اچي سگهي ٿو. تنهنجي چهري تي مرڪ آڻي سگهي ٿو پر تنهنجي دل جي انهن زخمن تائين ڪڏهن به نه پهچي سگهندو. ۽ ها سائين منهنجا جتي منهنجي محبت اڄ به زنده هوندي. وقت ضرور گذرندو، موسمون بدلجي وينديون. ماڻهو به بدلجي ويندا پر ڪجهه محبتون وقت سان ختم نه ٿينديون آهن. اهي رڳو دل جي ڪنهن خاموش ڪنڊ ۾ هميشه لاء رهجي وينديون آهن. ۽ جڏهن ڪنهن شام اوچتو ڪنهن گيت ۾، ڪنهن خوشبو ۾ يا ڪنهن برسات جي بوند ۾ منهنجي ياد توکي ڇهندي، تڏهن تنهنجا چپ وري خاموش ٿي ويندا. ان خاموشيء ۾ هزارين لفظ لڪل هوندا پر تون انهن مان هڪ به لفظ چئي نه سگهندين. ۽ ها سائين! بس آهستي آهستي دل ۾ پيو چوندين، جنهن محبت کي مون عام سمجهيو هو، اها ته منهنجي زندگيء جي سڀ کان قيمتي دولت هئي. پر جڏهن خبر پئي تڏهن هو تمام پري هليو ويو هو. ۽ ها، اسان کان پوء تنهنجي چپن جي ماٺ ئي منهنجي محبت جي آخري ڪهاڻي هوندي. دنيا تنهنجي خاموشيء کي نه سمجهي سگهندي، پر تنهنجي دل ڄاڻندي ته ڪي ماڻهو وسرندا ناهن، هو صرف ياد بڻجي ويندا آهن، ساهن سان گڏ جيئندا رهندا آهن.